صفا ڪم لهي ويو آهي روڊ جو. لڳي ٿو هن ڳوٺ وارن به فون ڪئي آهي، جميل جيڪو فون ڪئي آهي ته اها خير جي فون نه آهي. مان سمجهان ٿو هاڻي ٻڌو آهي نه ماڻهن زرخيل ۽ سلطان ڪوٽ وارو روڊ ٺهي ٿو. اسان به ان مهل ووٽ ته وٺون ٿا پيا، بجليون هڻنداسين، روڊ ٺاهينداسين، گئس ڏينداسين، ڌوڙ پائينداسين، شاهي پائينداسين، ڪيائون ڪجهه به ڪونه. 2010، 2010 ۾ آئي آ ٻوڏ ته هي روڊ ٽڪرو لڙهي ويو آ ته هاڻي 24 آ، 25 شروع ٿيڻ وارو آ، 15 سال ٿي ويا آهن ته انهي اسان روڊ ٽڪري کي نه ٺاهيو آ. بس اهو ٻارهين مهيني ٻن سالن کان پوء بس ٻه لپا رکونس ٿا ٽريڪٽر تي مٽي جا، وري برساتن ۾ لڙهي ٿا وڃن. وري اهي ماڻهو ويل ۾ پوء هٿ ۾ موٽر سائيڪل، گڏهه گاڏو هٿ ۾، ڪار ته اچي ڪونه، ويگن ته اچي ڪونه، وڏي سواري جو نالو ئي ناهي. ماڻهو به هڪ تي چريا ٿي ويا آهن نه، ووٽ اسان وٺي وٺي انهن کان بيزار ڪيو آهي، انهن کي ٺاهيو ڪجهه به ڪونه ٿا. ها هي حالت آهي، بس موٽر سائيڪل وئي يا ٽڻي ۾ هتي وڃي بيهي رهندي. فون اها انهي جي هوندي روڊ جي باري ۾. ٿوري به ڀڳل ته ٻڌو آهي الائي گهڻو ڀڳل پر هي ئي موڪارو آهي کنڊ لڳو پيو آهي هتي 10 سال 15 ٿي ويا آهن هي کنڊ نٿا بند ڪيون ته ڪو ٽرڪ پٿرن جي اڇليون ڪو بجرو اڇليون ته ماڻهو برسات ۾ ڪي سڪ ۾ ٽپن واقعي آهي ته حالت ماڻهن سان ٿوري برسات ٿئي ٿي پوء هي مٽي آهي مٽي ته سڄي گارو ٿي ٿي وڃي پوء وري ساڳي ويچارا اهي پاچا ڪنج جي هٿن ۾ هر شيء آهيون سائين اسان به وڏا حرامي آهيون. خير خير مان ڪيئن فون ڪئي خير ته آهي؟ اي بابا هالي ته ڏس هيڏي. ها؟ هي هالي ته ڏس. ڇا ٿيو ڀڄي پيو ڇا؟ هي روڊ سڄو ڀڄي پيو آهي الائي ڪڏهن کان وٺي ڀيل لڳو پيو آهي اچڻ وڃڻ ۾ ڏکيائي. ها نه ڪو مسئلو نه آهي توهان سان هاڻي. وونٽ وٺي ڪري پوء وري غائب ٿا ٿي وڃو بس ائين. هاڻي وعدو ڪيو هو توسان مان تو روڊ وعدو ته اهو هر سال ڪندا آهن پر روڊ ٺهي نه. ٺهندو ٺهندو بابا الله خير ڪري هالي ٻيا به ته ڪم آهن نه هالي ته هاء وي روڊ جيڪي وڏا وڏا اهي ٺهن نه بابا اتي ڪوچ اهي ته ٺهن ٿا اهي ٺهندا آهن هي اسان جا غريباڻا. سائين هيڏي چڙهي چو گاڏي اچي ٿي ڪهاڻي نه توهان کي منهنجي ڳالهه ٻڌو نه هو وڏا روڊ آهن نه اتي وڏي سواري هلي ٿي ڪراچي ڪوٽيا وڏا وڏا شهر وڏا وڏا ڪوچ هاڻي اڳ ۾ اهي ذميواريون پوريون ڪيو نه اتي جو اسان نٿا ٺاهيون ته اهي ٽريفڪ جام ٿي وڃي هاڻي وڃي ٿو ڀائو به فرسٽ ڪلاس وڃي ٿو وي آء پي. ها ته اهو هيٺون وڃي ٿو نه بابا روڊ ڀڳو پيو آهي روڊ روڊ. هيٺون به دڳ ته آهي نه هالي آهي نه دڳ ته بابا دڳ وڏي گاڏي ڪاڏو وڃي. وڏي گاڏي اچي ڪاٿي ٿي هتي قسمتي ڪو پني اٺي. قسمتي به اهي ويل ۾ ڦاٿيون پيون وڃن ٿي. اڇا ٻي ڳالهه ٻڌ نه مان وري هڪڙي ٻي شيء سوچي آهي ان ڪري مان تڪڙ نٿو ڪيان توهان جي ڀلي جي لاء. ڪهڙي ڀلو؟ نه سمجهندؤ نه اسان کي توهان نه سمجهندؤ اسان عوام لاء الائي ڇا ٿا ڪيون پر عوام اسان کي سمجهي ئي ڪونه ٿو. عوام سمجهي ٿو بابا ڳالهه ٻڌ نه روڊ ٺٿل هوندو ماڻهو سڪون سان اچي ٿو وڃي ٿو اسان کي هاڻي ٻاهر نڪرڻ تي دل نٿي چئي ٺيڪ آ سمجهان ٿو هل سڪون سان ايندؤ سڪون سان ويندؤ وري جيڪو ٻيو سڪون توهان جو برباد ٿئي ٿو اهو سوچيو اٿو. ڪهڙو وري. اوهان هاڻي روڊ ڀلو آ روڊ ڀلو ٺهيل آ بلڪل ٺيڪ آ جي تون اچين ٿو ها موٽر سائيڪل تي صحيح آ ڪنهن به شيء تي ها اڳيون ٻه يار ويٺا آهن ها ڏنڊا هٿ ۾ آهن ڏنڊا هٿ ۾ ور ۾ آهي ها ڪڍي بيهي رهيا ها هلو ها لهو سائين توهان لٿو موبائل به ڏنو بٽو به ڏنو پئسا به ڏنو گاڏي به ڏنو ان جو روڊ سان نه روڊ سان اهو مسئلو آ انهي ڪڪ هئي روڊ وي آء پي ٺهيل آ چريو ٽرون تون جيستائين پوئين ڏي فون ڪئي ته هو وڃي گهر پڳو اڙي روڊ ڀڳل هوندو توکان سامان کسيندو، گاڏي کسيندو، هو نڪرندو، تون پوين ڏي فون ڪندين، هو جهاڪن ۾ نيڪال نه ڪري سگهندو. جڏهن فون ئي کسي ويو ته پوء ڇا تي فون ڪندم. چلو فون کسي ويو. اوڙ پاڙي مان ڳوٺ ۾ نعرو هڪڙو ڪئي، ماڻهو پڳا، هو وا جهاڪن ۾ هتي هتي آخر ڪاٿي ڪرندو. ڪري نٿو پر اهو مسئلو آهي بس هتون ڪو. ۽ هن کان وڏي سهولت اڃا ٻي. ڪهڙي؟ اڃا صفا وڏي. اڃا ڪهڙي ٻڌاء. ڪنهن کي گردي ۾ مسئلو آهي پٿري جو. ها. انهي پاڻ ئي آٽوميٽڪ. ڊاڪٽرن ڏي ويندا هئو نه هونء. ها. هونء توهان گهران نڪرو ٿا نه هتي اچو چنچي ۾ ڊڻنگ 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 اها پٿري لهي ويندي نڪري ويندي. پٿري لهي نٿي وڃي پٿري مٿي چڙهي ٿي اچي اڃا. ٻي ڳالهه اڃا وري صفا. هي گاڏي اچي وئي ڏس هاڻ ته. ها ڏس هاڻ آرام سان اچي ٿو نه. هاڻي انهي آرام ۾ ڇا آهي گاڏي جي انجڻ کي مار ڏيندي. هاڻي سلو سلو اچي ٿو نه. هاڻي ان ۾ اهو فائدو آهي اگر هن کي هٿ ڏئي ادا کنيو هل ته پيندو نه. ها سائين ڇا حال آهي؟ ڏسان ٿو خير آهي. هاڻي ڏس آرام سان وڃي ٿو ته تون هن کي چڙهي به سگهين ٿو پورو. چڙهي ته سگهان ٿو ڳالهه صحيح آهي بلڪل. ڪنهن کان لفٽ وٺڻ جي ضرورت نه آهي معنيٰ بيهڻ نه آهي گاڏي سلو اچي ٿي پويان چٻڙي پئو. هي مان آهي نه هي ته موٽر سائيڪل هئي نه. موٽر سائيڪل اسان کي چڙهڻو ئي موٽر سائيڪل تي آهي نه. ها ٻي فائدي واري ڳالهه چئي ٻڌائي مانء. ڪهڙي؟ اڄڪلهه ڊليوري جا ڪيس مهانگا ٿي ويا آهن، اسپتالن ۾ آپريشن ٿين ٿيون، معنيٰ ماڻهو لکن خرچن ۾ اچي ٿو وڃي پيو. هي توهان جي لاء روڊ ائين آ، توهان گهرئون مائي گڏهه گاڏي ۾ وجهي ڪري هن روڊ سان اچو، ٻه ڌٻڪا آيس ٻاهر ٻاهر. بس روڊ تي ئي بس بيٺي هجي. اتي ئي ڊليوري ٿي ويندي نه هي مفت ۾، بس وري واپس گهر. ڇڏ بابا ائين بهرحال نه مان هاڻي ڪرائي. هلان، مان کي ٻيا به ڪم ڪار آهن، مان توهان کان ووٽ ورتا آهن، توهان جو مون کي خيال آ، روڊ ٺهندو پر ڪجهه ڀڳل ڀلو آ. هلو وا صحيح. سهولت آ، چور ڀڄي نه سگهندو، ڌاڙيل ڀڄي نه ڪجهه ڪڙ ڀڳل ڏسان مان کي ڪجهه ڪڙ ڀڳل هتو ڳوٺ تون گهمندو وڃ ميان ڳوٺ هوڏو زرخيل. سائين ڪجو هن مان ڪم ڪڍو نه بٽ ۾ آهي نه رستو هالي. بس بابا قرب.